زتخبركنن زتخبركمن قد نخلون كعني بعلتم كات إسرائيل خلتشان عصرت شمونتنا بصحكم أبصحنا كبير فوتو بعلتم كات حدا كابتون تنتاو سرتهم أب تجري زغونو توفيتاتن كبرتاتن كوينو نبذح كفلات الزمانات زلقون فلي بزخونة سرعات أملا إثيوبيان تجرين أب كتمان قطرن نايملا بيت كريستيانات تابوتات أب مقبوطاتات وصيام زحدرلو ملا أماني أرثوذكس كريستيانات مقلون تابوت انتوص عجيبو انت ملسون عجيبون أن بيت كريستيان زقتول إيو إذا بعلتم كات بكل الدرجة وانا كتما دو تجري زخونة تريكاويت كتما ماتشو بزدم هايمان توسرعت اندخبرنا يو اندهلنا ون أما لا كتماتاتن قطراتن تجري بتماسا ساعات زخبر زلويو زتخبر كنن زتخبركمن دك تجري كم هزبي اللون نان قصالنتنان العلاونتنان أب حدا قاتي وزلو أب حدا قاتي موكاب زلو قدات حدا ألفن مسارتاون قداي أب إيكونومينا بتلو مجدي بس حيزلو عنوتن كابزي كينوتسن كينحون زقبر زلو رؤي تكبارني بوضح مجدتاتن سلتتاتن قلطفن نويحن صعبيناتهم عابي زخوانا ناي سرعتنيا منقستي دموزن هذبي بانكتات امينو او زعا اورون كي ترفا معه تنبير لنا له اذا خلو كم هذبي كابوشتنا اذا خلو كم هذبي كابوشتنا كفندق زقبر ظلو مخانو نازخلو دما تجارو مخارتن كوينم تجراي مستحمست كره وزخلو السلطان كم زي هلون دات فلته فتونات مسارحي كوينم زقل قلوم هلاهم نزي شجر يخودون يواصصون الله بخالي قز كابدق بفلاي معراب عالم أو داق محويت تجراي زمت زلوسن دقف انتهالون نزيون مسجانا زقباء انتهونن مس بصحنا زلو قداتن حزون زقصل زلو معقبن انت نصاصر ابزي اتو زي بحال كوينو بزترخبه دقاف جن مس زبنا اندا تمخرنا ملو بملو وصيتاو بتخونه مقدي او طقمي نوعلو لنا زخبركمن جزاهم محدار تجراي زلو شجر مس فيدرال منقستي بمزراون بلزبن كفتح زلو ويلو كاب زبل كفتح ايو كابل صنع امنات بتخطاتالين دافتنا مصيو ايو ازي صعرون حزي يكون بقص علي اطانا خيرك قصلل ايو ازي خوينو جزاهم محدار تجراي نحنا تجارو كاب زلنا يو ايكونومياوي دقت كنحون داق مهنصت كون كنقبرن نخل طرح انت يكونس تصفى ذهب ايكونومياوي معواله كنجمرن كنبرخن نحنا دق تجراي وصان قدا اندا تصاوتنا ابلعليو طرح ناي قدام دقاف انتولن تصعنا قداف كم زي سكننا بجبوت من رقاقات انت نخقلني نزي مسارات غيرو إذا محدار تجراي أو كلهم زفرات إيكونومين أم محدران فتحن صفعت مدوات حيزو تكبارون مقبار بقرصين النت تلعيلو الله زاقيدون زتابعو ملكتات مرأي جميرنا لنا كاب تجراي جنزو زوس دنبر هافتي زي وسخو أبانا أب زراقفوش شغطات يخونو أب ناي جنزب سرعاتنا لو تنممسا كل ذكاء كنقبرنا
ህዝቢ ትግራይ ናይ ቁጠባን ምዕቋርን ባህሉ ኣብ ሃገር ዝፍለጥ ኮይኑ ወላ እኳ እተን ዝዓቆረለን ባንክታት ዝዓቆሮ ገንዘብ ከይረክብ ዝገብር ፖለቲካዊ ውሳነ ተግበርቲ ኮይነን ኣብ ሽግር ዘእትውኦ ዘለዋ እንትኾና እዚ ስልጡን ባህሊ ጠንኪሩ ክቕፅልን ዝዓቆሮ ኣብ ተወሳኺ ሃፍቲ ምፍጣር ከውዕልን ኩሉ ዝግባእ መገድታትን ድጋፋትን ክንጥቀም ኢና ዝኸበርክንን ዝኸበርኩምን ደቂ ትግራይ ኣብዚ እዋን ትግራይ ግድን ክትፈትሖ ዘለዋ ቁልፊ መሓንቕ ብተመዛበሉ ወገናት ናብ መረበቶም ምምላስን ሕገ መንግስታዊ ወሰናት ትግራይ ክኽበር ምግባርን እዩ እዚ ኣብ ዝሓለፉ ናይ ጊዜያዊ ምምሕዳር ፃኒዒት ኣብ ክልተኣውን ሕብረት ኣብ ዝፀውዖ ሰፋሕቲ ድርድራት እንዳተገበሩ ዝፀንሑ ምዃኑ ግልፂ እዩ ኣብቲ ድርድር ስምምዕ ዝተበፅሓሎም ኣብቲ ድርድር ስምምዕ ዝተበፅሓሎምን ዘይተበፅሓሎምን ከም ዝነበሩ እዩ ስምምዕ ካብ ዝተበፅሐሎም ጉዳያት ዘይሕጋዊ ዕጥቁን ምምሕዳርን ምፍራስ ውሑስ ፀጥታን ድሕንነትን ክብርን ዝሓለወ ምምላስ ተመዛበልትና ጊዜያዊ ምሕደረኦምን ብፖሊሲ ካብ ኣምሓራ ሰፊሕ ድጋፍን በጀትን ተመዲቡ ክሰፍሩ ዝተገበሩ ሰፈርቲ ዝምልከት እዩ ስምምዕ ዘይተበፅሐሎም ድማ ምሕደራን ቀፃሊ ኣፈታትሓ ሽግር ሉኣላዊ ክልላዊ ወሰናት ትግራይን እዮም ነይሮም በዚ መሰረት እውን እቶም ስምምዕ ዝተበፅሐሎም በቶም ስምምዕ ዘይተበፅሐሎም ጅሆ ከይተሓዙን ኣብ ተመዛበልትና ዘሎ ሰብኣዊ ሽግር ቀዲሙ ክፍታሕ ንምግባርን ስምምዕ ዝተበፅሐሎም ተግባራዊ ክግበሩ ስምምዕ ዘይተበፅሐሎም ድማ ድርድር ክቕፅል ምርድዳእ ተበፅሑ ናይ ፀለምቲ ተመዛበልቲ ምስ ሽግራቱ ክምለሱ ዝተገበረ እንትኾነ እውን ሕዚ እውን ዳግም ክፈናቀሉ ዝገብር ዘሎ መሰከፍን ክፍታሕ ዘለዎ ሽግርን ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣብ ቀረማ ጀሚሩ ድማ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ናብ መረበቶም ናይ ምምላስን ኣብኡ ዘሎ ምሕደራ ናይ ምፍራስን ዛዕባ ይስማዕ ኣሎ ምዚ ብተዛመደ ኣብቲ ተመዛበላይ ይኹን ኣብኡ ዘሎ ዘይተመዛበለ ህዝቢ ኣብ ከቢድ ሽግር ከም ዘሎ ክድነቕ ዘለዎ ዝተውሃቦ ኣፍልጦ ኣሎ ናይቲ ከባቢ ሽግር ዝተወሳሰበን ሰብኣዊን ፖለቲካውን ሜዳያት ከም ዘለዎን ሰብኣዊ ሽግር መፍታሕ ቀዳምነት ክወሃቦ ዘለዎን ሰብኣዊ ፍታሕ ቀዳምነት ተዋሂቦ ክፍታሕ ዘለዎ ምዃኑ እውን እናተገለፀ ንሰምዕ ኣለና ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብዚ ቀረባ ጀሚሩ ዝለዓል ዘሎ ዛዕባ ዋና በዓል ጉዳይን ፈፃሚን እንዳሃለወ ንዕኡ ኣግሊሉ ዝጅመር ዘሎ መስርሕ ትኽክል ኢሉ ዘይኣምን እንትኾነ እውን ብደገ ኮይኑ ውፅኢት ክንገሮ ክፅበ ስለ ዘይግባእ ኣብዚ ጉዳይ ይነጥፉ ምስ ዘለውን ምስ ፌደራል መንግስትን ክዘራረብ እዩ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ተመዛበልቲ ምምላስ ቁልፊ መደቡ ስለ ዝኾነ ነዚ ንምትግባር ኩሉ ዝከኣሎ ከይተቆጠበ ክሰርሕ እዩ እዚ ኮይኑ ግን ናይ ፀለምቲ ተመዛበልቲ ናይ ምምላስ ሞዴል ኣብ ምዕራብ ትግራይ ክሰርሕን ክድገምን ኣለዎ ኢሉ ኣይኣምንን በዚ መሰረት ናይ ምዕራብ ትግራይ ምምላስ ተመዛበልቲ ወገናት ካብ ፀለምቲ ዝነበሩ ዝተረኣየን ሽግራት ፍጹም
ዝእርምን ዘድሊ መስተኻኸሊ ዝተገበረሉን ክኸውን ይግባእ ናይ ምዕራብ ትግራይ ሽግር ክወሳሰብ ዝተገበረ ምዃኑ ግልፂ እዩ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ነዞም ሽግራት ውስብስብነቶም ንምቅላል ኩሉ ዝከኣሎ ክገብር እዩ ናይ ምዕራብ ትግራይ ናይቲ ሽግር ሰብኣዊ መዳይ ቀዳምነት ተዋሂቦ ክፍታሕ ከም ዘለዎ ግልፂ ኮይኑ እቲ ዞባ ካብ ናይ ኣምሓራ ሞግዚትነት ሙሉእ ብምሉእ ተላዒዑን ካሊእ ዝሕሰብ ኣማራፂ እውን ደው ኢሉን ኣብቶም ስምምዕ ዘይተበፅሐሎም ጉዳያት ድርድር ክቕፅል ክግበር እምበር ካሊእ ትእዛዝ ኮይኑ ክትግበር ምፍታን ነቲ ሽግር ዝኸፍአ ከም ዘወሳስቦ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ብኣፅንኦት የተሓሳስብ ኣብ መወዳእታ መላእ ተኸተልቲ ክርስትና እምነት ደጊመ እንኳዕ ንበዓል ጥምቀት ኣብፅሓኩም ኣብፅሐና ይብል ትግራይ ክትሰግር እያ ዘለኣለማዊ ክብሪ ንስውኣትና ይቐኒየለይ